اللہ اکبر، اللہ۔ ماشاءاللہ۔ بنیاد زامران نندوکے؟ بلیدہ۔ بلیدہ کجام دمگے؟ بیٹا، لائی اللہ آسان بنتے۔ اگر خدا نخواستہ نماز ءَ گرگ بو، گڑا انسان دیما شت۔ شما چارگانے وتی چینل کیچ داستان۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ہر دمگے وش شادان بات۔ سکتی سوری شما اجبار مگندات۔ اے نیلیں آسمان جمبر مئے گوں شمئے سرا ہر وھدا ساہگ بات، شما ہرچ وقتا بہارانی تہا بات۔ گلیں راج، شما ہر جاگہ کہ نشتگنے مارا چارگانے، مرچی مسیت شما گندگانے، یک مسیت ما ادا نماز ونتا سرے۔ اور باقی ادا مئے کہ معززیں مردم نشتگ منی کش و کرا، اور باقی دگہ مردم بھی نشتہ، آ توکا نشتہ، لستے آنگا پدا کیت۔ ایشاں ہمو سال چونا اے ننداں کہ ما افطار پارٹی یا کہ دبوج پارٹی ہی وتی مسیت تہا ایر کناں۔ ایشی توکا مسیت توکا ایر کناں۔ پد کش و کرے مردماں کہ ہمسایگاں یا کہ غریباں یا کہ نمازی مردماں اے پدا ایش لوٹائیناں دبوج واسطہ۔ چیزی مردم اتکا نشتہ مسیت تہا اور چیزی مردم رندا کیتیں۔ دبوج توکا اشاں چے چے ورگ اڈ داتا، چے چے مان کتا، اے دبوج پارٹی کہ اشاں ایر کتا، کیا داتا، اے جست پرساں واجہ ہم کہنے واجہ دی۔ تو لوئی گندگا، اے لوئی شربتے گا اے؟ اے لوئی شربتے گا۔ اے شربتے گا؟ جی ہو۔ ہاں، صحیح، صحیح۔ اے لوئی شربتاں، لوئی گا کہ مردم آئی کتگاں۔ تو پدا کہ وقت کہ مغرب بی، مردم شروع کنا، ہاں۔ انچی منائینگا۔ صحیح، صحیح۔ ادا کٹگیں، ادا سردائیں۔ زبردست، زبردست۔ دائیں۔ صحیح، گلیں راج اشاں چاری گندیت، پر رندا وھدی کہ ہے دستگ خوان سرا یا کہ پرزونگ سرا لگوک باں، تو ہاں۔ ما آہانا پیشی داراں۔ ہاں۔ کہ یعنی تو دبوج کہ لوٹائینتا یا پارٹی لوٹائینتا تو چہ سرا چے چے جتا؟ ما اے باقی، ہاں۔ ما اے گپ آتاں کہ اے مئے وقتے کہ ما ادا اتکگیں، پیسرا ہچ نہ بوتاں، واجہ برکتی تو۔ ہاں جی، ہاں۔ ہاں، ادا صافیں پیڑیں میدانے بوتا۔ تو اکثر ادا اکثر بھی نندگ بھی ترستا ہو۔ دراگ بھی ترستا، ادا نندگ ترستا، بھی شما ادا اتکے ادا ہچی نہیں۔ انی الحمدللہ بازار ہیں، مسیت ہیں، اسکول ہیں، او ادا مردمانی آہگ روگ ہیں، مردمانی کاربار ہیں۔ ادو اے روڈ ءِ سرا دکان ایں، الحمدللہ مرچی اے جاگہ بنتا۔ شکر اللہ، اللہ آباد کتا۔ جی اللہ آباد کتا جی۔ اے مسلمان ءِ برکت سے کہ آباد ایں۔ صحیح، صحیح۔ دعائیں کہ شما اے دبوج پارٹی ءَ ریکت، اللہ تعالی شر خیر و برکت مان بکا۔ شمارا ایشی ثواب بہ ملاتا۔ آمین۔ اللہ مئے سرا پوریں راج کہ مارا چارگانی سرا اللہ تعالی رحمت بکا، مغفرت بکا۔ کسے آمین۔ وفات کتا شتا، اللہ تعالی آئی ءَ جنت الفردوس نصیب بکا۔ آمین۔ اچھا گلیں راج، ادا یک گپے کنگ ضروری انت۔ مسیت ءَ کہ ما اے وڑیں دبوج دیوان کہ ما گندگانیں یا کہ مردم کہ ہڈ دیگانا، اے مسیت 4 سال ساری اے وڑ آباد نہ بوتا، غیر آبادیں مسیتے بوتا، اے دمگا یعنی سیٹلائٹ ءَ۔ وھدے کہ چار پنچ مردم نندی سوچیت کہ مارا اے مسیت ءَ را چون آباد کنگی انت، اے مسیت ءِ توکا چون انت، اے مسیت ءِ توکا چنچو مردم ءَ را نمازی کنگی انت، چنچو مردم آگی انت کہ ادا ما پنچ ٹیم ءِ نماز ءَ با جماعت بوانی، ادا ما جمعہ نماز وانگ بہ بی، گڑا ایشی ءِ توکا اے مردم کہ ہستاں، برکت بلوچ ایں، محمد عظیم ایں، شیران ایں، مولانا شکیل احمد ایں، مولانا داؤد ایں، حاجی محمد عثمان ایں، آ تعریف لائق نہ ایں۔ تو ہمے وجہ ایں کہ اے مسیت ءِ توکا 4 سال ایں، الحمدللہ، الحمدللہ کہ اے مسیت ءِ توکا دبوج دیوان اڈ دیگ بوگان ایں۔ تو مرچی ما شما گندگان ایں کہ اے دبوج دیوان توکا اے پورئیں ارد و گردے کہ مسیت مردماں نشتگنت و اے دبوج کنگاناں۔ اللہ تعالی لاکھ لاکھ شکریں کہ اللہ تعالی مارا شمارا پیدا کتا اور مارا شمارا اے دیوان توکا نادینتا اور ما شما اے دیوان آرا، اے دبوج آرا کنگا ہنے۔ اللہ مئے گوں شمئے سرا اللہ تعالی رحمت بکا۔ اے مردماں کہ دبوج دیوان ادا ایر کتا، اللہ تعالی اشانا اجر و ثواب باز بدنت۔ کسے وفات کتا شتا، اللہ تعالی آئی ءِ مغفرت ءَ بکن، آئی ءَ جنت فردوس ءَ نصیب بکن۔ من اے گپ ءَ زانیں کہ وڑیں دیوان بازیں دمگیاں، بازیں ملکاں جا اڈ داتا۔ آ عمان بہ بی شر یا کہ متحدہ عرب امارات بہ بی شر، بحرین و قطر و جرمنی و فرانس و یا کہ افغانستان و ایران بہ بی شر۔ اللہ تبارک و تعالیٰ نے آپ کو اس دنیا سے اٹھا لیا، پھر آپ صلی اللہ علیہ وسلم کے بعد آپ کے ازواج مطہرات نے اعتکاف کیا۔ عورتوں کے لیے مسجد میں آ کر اعتکاف کرنا جائز نہیں ہے۔ وہ اگر اعتکاف کرنا چاہیں تو اپنے گھروں میں ایک جگہ خاص کر کے اس میں بیٹھ جائیں اور اسی جگہ میں خاص رہیں، پورے گھر میں نہ گھومیں پھریں۔ ازواج مطہرات نے سنت اعتکاف کو برقرار رکھنے کے لیے اعتکاف کیا ہے۔ اے واجہ حاجی لال محمد ہیں۔ واجہ حاجی لال محمد ہیں۔ صحیح، صحیح۔ مئے مستریں مردم ہیں، واجہ محمد عظیم نے۔ آ واجہ زانے تو۔ واجہ سجاد زانا۔ ہاں، واجہ دشت کوہ کے سردار ہیں۔ سردار ہیں۔ الرحمن الرحیم۔ من واجہ چونائی بلیدہ نشتگوں، انو قوم زیارت ءَ داتکگوں۔ منی نام لال محمد ہیں۔ اور پتے نام؟ پتے نام نکبخت ہیں۔ پیرکے؟ پیرکے واجہ شاہو ہیں۔ بن پیرکے؟ بن پیرکے پدا نکبخت ہیں۔ چنچو پیرک زانے بن پیرک؟ پدا شمس الدین ہیں۔ چار پانچ زانے الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بنیاد زامران نندوکے؟ بلیدہ۔ بلیدہ کام دمگے؟ بیٹا۔ بیٹا نشتگے۔ جی ہو۔ اور منا یک ضروری پیغامے گوں براتاں گونیں گوں۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ پرمانی بلغوا عنی ولو آیہ، اگر تو یک لفظ دین زانے، من محمد صلی اللہ علیہ وسلم اللہ نیمگا بی بی دوم براتن کرا سر بکن۔ تو الدین نصیحة للہ ورسولہ ولعامة الناس، دین خیر خواہی نام ہے، اللہ حکمانی مطابق، نبی صلی اللہ علیہ وسلم پاک نورانی طریقے مطابق درست انسانانی واسطہ۔ پرچہ واجہ آخری نبی، واجہ چہ رند دگہ پیغمبر نہ۔ تو اے پیغمبر والیں ڈیوٹی مارشار امت ذمہ دیگ بوتا۔ تو واجہ پرمانی کہ انسان کہ مری اول آرا نماز جست بی۔ آئی نماز پرچہ کہ صحیح بو، آ دگہ درستیں مسئلہ آئی حل و آسان بنتے۔ اگر خدا نخواستہ نماز ءَ گرگ بو، گڑا انسان دیما شت نہ کنت۔ تو قرآن پاک ءِ تہا اللہ پاک ارشاد فرمائے کہ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، قبولیں نماز مردمارا چہ بیہودہ و چہ خرابیں کارا روکی۔ ما انچو سالے، 70 80 سالے مردم، ما نماز وانگے انگہ، لیکن ما کوتاہی و غلطی و چگلی و بد نظری مئے تہا بوگا ایں۔ مارا نماز تئیں تہا روکگا نہ ایں، مئے نماز تئیں تہا قبول نہ انت۔ تو واجہ پرمانی، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، ہچ کس ءِ نماز بغیر سورہ فاتحہ نہ بی، بغیر الحمد۔ نو الحمد مار شمارا ایوکا ما وانے، بل امام پشت ءَ شی وانگ فرض ایں، پچا قرات فرض ایں۔ فرض ءَ مردم جان بوجھ کر اللہ بدائیں نماز نہ بی، بالکل سجدہ سہو بھی آئی پورا نہ کنتو۔ جیسا دو سجدہ فرض ایں، یکے مردم کن، یکے مکنتے، آئی نماز نہ بی، جب تک کہ ہما سجدہ نہ دنتے، اوشتاتا، اگر ترانگے کو فو، من سجدہ نہ کتم، یکے کتا دومی پش کپتا، پدا چہ اوشتگ ءِ حالت ءَ بہ سجدہ بدن، پدا رندا آخری کہ نماز ءَ مکمل کن، سلام بچکارینی، دو سجدہ سہو بدنتے، نوں گڑا سلام بچکارینی۔ اے طریقہ کار ایں۔ اور اللہ پاک مار شمار گوشگا چہ گیشتر عمل کنگے توفیق بدن، الحمدللہ۔ اور منی زانت ہمیش آخری عشرہ، پیش کتن سوال اے تو بکن۔ آخری عشرہ، رمضان دہیں آخری عشرہ ایں۔ جی، جی، ہو۔ اے دہیں عشرانی ثواب، کوان کوان ثواباں کہ مسلمان یعنی بزانتی کہ یعنی اے دہیں روچاں کوان کوان ثواب اللہ تعالیٰ مسلماناں دنتے رمضان دہیں روچاں۔ رمضان توکا یک عشرہ مغفرت ایں، ہاں۔ یک عتق من النار ایں، یک اولی عشرہ رحمت ایں۔ تو اے عشرانی توکا اللہ پاک رحمت ہر ٹیم مارا گون انت، تو مئے ساتھ انشاءاللہ، لیکن اللہ پاک کرا نیت اخلاص ءَ گوں بداریت۔ اللہ پاک گونڈیں انسان عملے کن، اللہ پاک مہربان، انشاءاللہ اے عمل ءَ بڑا چڑھا کار مزنیں اجر و مزد دنت، آئی کرا کمی نیست، آ غفور رحیم۔ التوابون، الخیر الخطاء التوابون، بہترین گناہگار ہمائیں گناہ چہ رند توبہ کن، اللہ نیمگا رجوع کن۔ انسان دستا پرچا نفس پریں، شیطان پریں، اور دنیا جوفہ پریں، چک اولادانی بھی فتنہ انسان سر ہستیں۔ پرچہ نبی، شیطان وقتا ای گنجیں نیست، صرف شیطان نفسا بلائیں عابدی چونیں عبادت کنو، لیکن نفسا را تباہ و برباد کو۔ نو مئے و شمئے سرا باز مصیبت ہستیں۔ شیطان مئے و شمئے سرا ایں، نفس مئے و شمئے سرا ایں، چک اولادانی فتنہ مئے و شمئے سرا ایں، دنیا مال کمائی مئے سرا ایں۔ ما ضرور لغزش بی لیتے رہیں گو آنگو۔ لیکن اللہ پاک ما شمارا عمل توفیق بدنت اور ہر وقت توبہ بکنیت۔ اللہ پاک قرآن پاک توکا وتی نبی صلی اللہ علیہ وسلم را آخری عمر کہ بو، پرچہ مسلمان وت فتح واسطہ و کار واسطہ، تبلیغ واسطہ و جہاد واسطہ باز بوتا، تو نبی صلی اللہ علیہ وسلم را اللہ پاک حکم دات، تئی کار چین استغفار بکن۔ ہر وقت استغفار بکن۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم چہ مئے لوگا در اتکا، وہی دپا استغفار لفظ بوتا، اور چہ مئے لوگا پترتا، وہی دپا استغفار لفظ بوتا۔ ارے نماز یک شریں عملے، بہتریں عملے، بلے حدیث پاک تہا کہ تو چہ فرض نمازا فارغ کہ بے، سے رندا استغفر اللہ، اول اللہ اکبر، پدا سے رندا استغفر اللہ بکن۔ تو صحاباں جست کو، واجہ ما و نیکیں عملے کتا، بدیں عملے واسطہ استغفار کنگ لوٹی، اے نماز نیکیں عملے۔ واجہ فرمائنت کہ ایشی مثال ہمیش انت، تئی گدے اگہ پچے چل بیتیں، تو آئی صابون و پوڈرے جنے، صاف بی، پدا صفا بی۔ تئی نماز تہا وسواسے بوتا، و دز نماز تہا کمزوری و کوتاہی بوتا، تئی پچانی تہا کمزوری پلیتی گو، اچانک بغیر زانتا بی نا، ترمپے پیشا پہ لگی نا، تو استغفر اللہ کہ گوشے، تو صابون نیجا تو نماز ارچ صفا پاک۔ ماشاءاللہ۔ چلو جان، تو نام بگوش، نام کیا ہے؟ ساک بگو۔ حافظ عبید اللہ۔ حافظ عبید اللہ۔ کجا نشتگے؟ شیتگر۔ شیتگر کے چکے؟ عبدالحکیم۔ عبدالحکیم ہے؟ ہاں، من زانے نہیں۔ اچھا، تو تقریباً چچو سال وانتا ہو مدرسہ؟ 2 سال۔ 2 سال ہے؟ انو حفظ کتا؟ حفظ چچو سال ہے؟ چچو ماہ بی؟ 2 سال حفظ کتا۔ 2 سال حفظ کتا؟ نو چی وانگا ہے؟ اچھا۔ انو وانگا ہے نا؟ نا، ابھی سے ختم کر سکتا۔ ہاں۔ تئی نام واجہ کیا ہے؟ انیس الرحمن۔ کیا؟ انیس الرحمن۔ تو کجا نشتگے؟ زامران۔ زامران۔ تو میرے وانتا؟ جی ہاں۔ حفظ چنچو سال بی حفظ کتا؟ حفظ 2 سال ہے، حفظ وانتا، 1 سال دیر کن۔ کدی کنے پارگے حفظ اچھی بات؟ حفظ تقریباً 4 سال بی۔ 4 سال پارگے؟ جی۔ پدا نہ وانتا؟ رمضان سناتا۔ ہاں؟ رمضان، ہم رمضان سنانا کو۔ ہاں۔ 4۔ اچھا، تئی نام کیا ہے؟ منی نام حافظ الہی بخش ہے۔ تو کجا نندوکے؟ کنے پشتا۔ فرسٹ کلاس ہے، کنے پشتے؟ جی۔ کے چکے؟ نئی بخشی۔ نئی بخش۔ تو زندہ اسکول وانتا ہے نا؟ جی ہاں۔ چنچو؟ 12 جماعت پاس۔ دیما نہ وانتا؟ دیما عالم وانتا۔ انو عالم وانتا؟ وانتا، عالم وانتا۔ کراچی ہمدا؟ کراچی۔ ادا چونی عالم نہ وانا میری ہے؟ جی ہاں، وانا۔ تو بھی وانا تو؟ دورا تک وانے ماشاء ہاں، اچھا، اچھا۔ ان مست تو اجی ہمشہ وانتا؟ ہاں۔ تراوی۔ تراوی کیا وانتا؟ یکی تو وانینتا، یکی آ، نماز گرگا۔ ہاں، صحیح، صحیح۔ زبردست۔ واجہ نام کیا ہے؟ حافظ احمد۔ واجہ حافظ احمد۔ کجا نندوکے؟ زامرانی۔ زامران ہے؟ صحیح، زبردست۔ دیر سے فارغ ہے؟ حفظ چی؟ حفظ چی 25 سال ہے۔ انو چی وانگا ہے؟ کتاب وانگا۔ کتاب وانگا۔ ہاں؟ عالمی وانگا۔ کراچی آ؟ کراچی وانگا۔ ہاں۔ ہم سمجھا کہ مار بھی یار لگا۔ آؤ نا۔ جی، جی، بالکل۔ انو 30 روچ وانے تک، یعنی 25 روچ، 20 روچ۔ 21 کا ختم کتگی۔ قرآن شریف، ہاں؟ جی، ختم کتگی۔ دو کس وانتا؟ جی۔ یکی اے نوجوان آ؟ اے نوجوان ہے، پشتا بوتے، ثانی بوتے، جی۔ اے یعنی لقمہ دات شیا۔ زبردست، زبردست۔ اے واجہ میں مستی ہوں، جب واجہ شیران۔ واجہ جی، آ واجہ تعریف لائق نہیں۔ صحیح، صحیح، زبردست۔ اچھا، گل راج، ما وتی اے دبوج دیوان ءِ ولوگ کہ استیں، ما ہمدا ختم کنیں۔ شما وتی قائل داریا، وتی کش و کریں مردمانیا بکنے، شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔ ملنے نوکیں ولوگ ءِ گوما، نوکیں جاگہیا، نوکیں مردمانی گوما۔